আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ ও বরকাত তো আজকের এই ভিডিওটি অনেক গুরুত্বপূর্ণ কারণ আজকের এই ভিডিওতে আমরা শয়তানের ওয়াশ থেকে বাঁচার আমল শিখব অর্থাৎ এই দোয়াটা যদি আপনারা বেশি বেশি পড়েন তাহলে শয়তানের ওয়াশ থেকে বাঁচতে পারবেন তো চলুন আমরা দোয়াটা শিখে নিই রুবিল্লা بسم الله الرحمن الرحيم اللهم فاطر السماوات اكشته اللهم فاطر السماوات عبر اللهم فاطر السماوات عبر بولي. اللهم فاطر السماوات والارض والارض اللهم فاطر السماوات والارض عالم الغيب عالم الغيب والشهاده والشهاده انت رب كل شيء و الشهادة أنت رب كل شيء أبار اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت رب كل شيء اللهم فاطر السموات والأرض عالم الغيب والشهادة أنت رب كل شيء وإله كل شيء وإله كل شيء أشهد أن لا إله إلا وإله كل شيء أشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك إلا أنت وحدك لا شريك لك, لا شريك لك وإله كل شيء أشهد أن لا لا اله الا انت وحدك لا شريك لك وان محمدا عبدك وان محمدا عبدك ورسولك ورسولك والملائكه ورسولك والملائكة يشهدون أعوذ بك يشهدون أعوذ بك يشهدون أعوذ بك من الشيطان وشركه وأعوذ بك أن أقترف أن أقترف على على, على أكلفتن ইস আজুর রান ইস মন ুরহ মুসলিমিম আল্লাহ তেপ্টান হবে ইস মন ুর রহু মুসলিম তো এইভাবে আপনারা এই দুয়ারটা পড়বেন তো আমি আবার একবার পড়ি اللهم فاطر السماوات والأرض. عالم الغيب والشهادة أنت رب كل شيء وإله كل شيء أشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك والملائكة يشهدون أعوذ بك من الشيطان وشركه وأعوذ بك আজুর মুসলিম তো এইভাবে আপনারা এই দোয়াটা বেশি বেশি করে পড়বেন তাহলে শয়তানের ওয়াস ওয়াশা থেকে বাঁচতে পারবেন তো আজকের এই এ পর্যন্ত সবাই ভালো থাকবেন সুস্থ থাকবেন আল্লাহ হাফেজ